السلام علیکم دوستو، میں ہوں محمد وسیم نظر۔ آج ہم جا رہے ہیں وہ بھائی ثمر کے ادھر جو مکان بن رہے تھے ان کی طرف۔ حسن بھی ہمارے ساتھ ہے۔ یہ سرائیکی منڈا چینل ہے بھائی حسن کا، حسن نواز، سرائیکی منڈا حسن نواز۔ اور حسن کھڑا تھا ادھر فارمیسی میں، میں نے کہا کہ حسن بھائی آپ بھی چلیں ہمارے ساتھ۔ حسن بھائی سنائیں۔ ٹھیک ٹھاک۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ میرا وی یوٹیوب چینل ہے، میں سرائیکی چ ولاگ بݨیندا رہنا۔ وسیم بھائی دا وی ہے، لیکن اے اردو چ ولاگ بݨیندن۔ تاں انشاءاللہ تساں ساکوں فل سپورٹ کرݨی ہے دوستاں۔ میرا وی چینل تے بھائی وسیم دا وی چینل ہے۔ میں انہاں اڳے وزٹ کیتا ہئی، او ساݙا بھائی ہے ثمر، انہاں مکان سٹارٹ کیتے، اتھاں اپݨا کالونی بݨائی ہے ڈاٹ صاحب، انہاں کول پلاٹ وغیرہ گھدا ہئی تے وسیم بھائی اڄ آکھیا بھئی تساں ڄلو ساݙے نال تے وت وزٹ کریندے ہیں کتنے تک کم پہنچا انہاں دا۔ انہاں دی تساں پہلی ویڈیو ݙٹھی ہوسی، اس دے وچ انہاں سارا، جیڑھلے افتتاح تھیا ہئی یا بنیاد رکھی ڳئی ہے تاں تہاکوں ویڈیو چ ݙکھایا ہوسی۔ انہاں نقشہ وی شاید تہاکوں ݙکھایا ہئی ویڈیو چ۔ اساں تاں ݙٹھی ہے ویڈیو، تساں ݙٹھی ہے کہ نہیں ݙٹھی؟ تے انشاءاللہ وت ونڄ کے ہݨ تہاکوں مزید ݙکھیندے بھئی کم کتنے تک پہنچا ہے۔ دوستو، بیسیکلی ہم ہیں سرائیکی، بھکر سے بلانگ کرتے ہیں۔ تو آج حسن بھائی میرے ساتھ ہیں، سرائیکی منڈا ہے ان کا چینل کا نام۔ تو آج ہم بھی سرائیکی میں ہی ولاگ شروع کرتے ہیں۔ تو حسن بھائی، اور سݨاؤ، ٹھیک ہو؟ اللہ دا کرم ہے، ٹھیک ٹھاک۔ ندیم بھائی، او پچھاں آ یار، توں کیݙے اڳاں ویندا پئیں؟ ویڈیو تاں ساری فرسٹ کیمرہ کھلا ہویا ہے نا، بیک والا نہیں۔ ندیم بھائی، یہ ندیم ہے۔ اتھاں بڑا چلݨ دا مسئلہ تھیا، میں کہ ریلوے پٹڑی تے ودے ہیں تے کیمرے والے پاسے ݙیندے، تلے منہ دے بھر ڈھاندے ہیں وت۔ منہ دے بھر ڈھٹھے تاں وت۔ ہک پیر ہتھ نپی ہوئے تے ݙیہدے پئے ہوسو، کیونکہ بندہ ڈھے ویسی تلے، اتنے پتھر پئن تلے کہ او بندہ سلپ تھی ویندا ہے۔ بس، کیا کر سکدے ہیں۔ یہ گیس پلانٹ بھی چل رہا ہے، ندیم کہہ رہے ہیں گیس پلانٹ بھی دکھاؤ۔ ندیم سویا ہوا تھا، نائٹ ڈیوٹی کیا اس نے۔ سوری دوستو، میں ولاگ اردو میں شروع کرتا ہوں، تو اس لیے میری عادت بنی ہوئی ہے اب اردو۔ تو ندیم بھائی، چلدا پیا اے جو گیس پلانٹ ہی۔ ہاں۔ اوئے ہوئے، اتر آئے ہیں نیچے۔ کیا شے حسن؟ ہاں، اس سائیڈ توں نہ چلو۔ تساں ݙیہدے پئے ہو سارے خانہ بدوش بھرا وی ڈیرہ لائی پئن۔ جتھاں آہدے نی بندیاں دی آبادی تھیوے تاں اتھاں ہر قسم دی مخلوق ڈیرہ لا گھندی ہے۔ پچھوں اے وی لائی پئن، خانہ بدوش ہن۔ کیونکہ اتھوں سہولیات کافی ہن پئیاں، نال کالج وی ہے پیا، ہسپتال وی ہے پیا، مین روڈ ہے، دریا توں بھکر، ڈیرہ اسماعیل خان، سرحد والے پاسے جیڑھا روڈ ویندے او۔ تے باقی اتھوں بھکر سٹی وی بالکل نزدیک ہے، کونی دور، تقریباً 2 کلومیٹر ہے پیا بھکر سٹی۔ تے دوستو، اس ٹائم اساں پہنچ ڳئے ہیں اے ثمر بھائی دے مکاناں تے۔ اتھے ساݙے ہاسپٹل دی کالونی بݨی ہوئی ہے۔ اوہدے وچ بݨدے پئن گھر وغیرہ، مکان بݨدے پئن سارے۔ تے ثمر بھائی وی پلاٹ گھدے ہوئے ہن، او وی بݨیندا پیا ہے۔ باقی وی دوستاں گھدے ہوئے ہن۔ انشاءاللہ اتھاں کافی جلدی ڈویلپمنٹ تھیسی، کیونکہ سارے ہسپتال دا سٹاف ہے اتھے، جیڑھا کم کریندے ہسپتال وچ، او سارے انہاں پلاٹ تقریباً اتھے گھدے ہن۔ ہاں دوستو، اس ٹائم اساں پہنچ ڳئے ہیں ثمر بھائی دے۔ ݙیکھو میپ جیڑھا تہاکوں ݙکھایا ہے، اوہدے مطابق اے نقشہ بݨا پیا ہے۔ اے حسن ہوݨاں کھڑن تے ندیم ہی اتے ودا ہے۔ اے ایہدا مین گیٹ ہے جتھے حسن بھائی کھڑا ہے، اور نال کار پورچ ہے۔ تے اے ڈرائنگ روم ہے، اے ڈرائنگ روم ہے۔ اے گیلری چھوڑی ہوئی نے، اے آلی جگہ۔ بیڈ روم ہے ہک، اے آلا ہک بیڈ روم ہے۔ اے نال گیلری چھوڑی نے۔ تے اے ݙوجھا بیڈ روم ہے۔ اے ٻہوں اچھا نقشہ بݨا ہویا ہے اس دا۔ حسن، پسند آئی نقشہ؟ نقشہ پسند آئی؟ ہاں، نقشہ ہے، سمجھ ٹھیک ہے۔ اے مطلب اے کچن ہے۔ اے ݙیکھو نا، کوٹھی ٹائپ ہے سارا۔ او واش روم ہے۔ اے کیڑھی چیز ہے جیڑھی اے بچی پئی جا؟ ہیں؟ اے کیڑھی جا؟ ٹی وی لاؤنج ہے۔ اچھا، ٹی وی لاؤنج ہے۔ ہاں۔ کھیݙسن ٻال۔ اچھا، سمر دے ٻال کھیݙسن۔ سمر دے ٻال کیویں ہوسن ندیم؟ سمر وانگ ہوسن۔ اس ٹائم اے ݙیکھو دوستو، نال ایدے ایہو ہے پیا گھاہ وغیرہ ہن لوگاں دے، نال دیہات وی ہے تے شہر وی ہے۔ اس سائیڈ تے، جس سائیڈ تے میرا کیمرہ اس ٹائم ہے، اس سائیڈ تے دیہات ہے سمجھو، تے اس سائیڈ تے شہر ہے۔ اے حسن بھائی آہدے زوم کر کے ݙکھاؤ، میں آکھیا اچھا ݙکھینا۔ اے ݙیکھو، اس سائیڈ تے سٹی ہے سارا۔ ہاں، اے ݙیکھو حسن بھائی، اسے سائیڈ تے ہاسپٹل آ ڳیا سارا۔ اے نال سپیریئر کالج ہے۔ ہاں، اے سپیریئر کالج ہے۔ تے اے سٹی ہے اڳاں بھکر دا، اس سائیڈ تے۔ اچھا، زبیر بھائی وی شروع کریندا پیا ہے۔ اچھا۔ اے جتھے اس ٹائم ڳائیں منجھیں کھڑیاں ہن، ڳائیں کھڑیاں ہن، ہاں۔ اتھے زبیر وی شروع کریندا پیا ہے۔ زبیر وی گھر بݨیندا پیا ہے۔ کیونکہ جیڑھے سارے سٹاف ہے تقریباً بھکر سٹی دا نہیں، ٻاہر دا ہے۔ تے او وت تقریباً گھر اتھائیں نال نال پیندے پئن۔ کیونکہ ماشاءاللہ سارے کوالیفائیڈ ہن۔ گورنمنٹ جاب فی الحال ساراں دی کونی، تھوڑاں دی ہے۔ حسن بھائی، تہاݙا پلاٹ کیڑھی جگہ تے؟ تریجھے چوتھے نمبر تے۔ پتہ نہیں ایݙوں سٹارٹ تھیندے کہ اُݙوں تھیندے، اگر اُݙوں تھیندے تاں اتھاں ہوسی کتھائیں۔ اچھا۔ اس سائیڈ تے ہوسی۔ میرے خیال ہے اتھاں اس سائیڈ تے ہوسی۔ اس سائیڈ تے ہوسی۔ اچھا۔ پتہ نہیں ستواں کہ اٹھواں پلاٹ سمر دا ہے نا، باقی اُݙوں سٹارٹ تھیندے۔ ستواں اٹھواں؟ سمر دا ستواں اٹھواں ہے۔ سمر دے ہن میرے خیال ہے پلاٹ زیادہ نا۔ ہاں۔ نہیں ندیم بھائی، اساں کونی گھدا پلاٹ۔ ہاں۔ اساں گھنسوں، ݙیکھسوں۔ ہاں، پلاٹ گھن۔ فی الحال گنجائش کون آئی نا ندیم۔ ہاں۔ توں تے میں کٹھے گھنسوں۔ مرچاں ہوون تاں جیڑھا نا وت۔ حسن کیا آہدا پیا ہے؟ مرچاں ہوون تاں وت تاں ہی کم بݨدا۔ حسن کوئی مثال ݙیندا پیا بھائی۔ حسن۔ میں کیا آہدے نہیں، مرچاں ختم تھی ڳئیاں۔ جیویں موبائل دا پیکج ختم تھیندا تاں آہدے مرچاں کونی جی تے۔ ہاں۔ تاں دوستو، جیڑھے میرے فرینڈز وے، حسن بھائی the channel ہے سرائیکی منڈا، نال لکھو ہے حسن نواز۔ ہاں۔ اس کو سبسکرائب کرو۔ سرائیکی منڈا حسن نواز۔ ہاں، حسن بھائی، اپݨے چینل دا تھوڑا تعارف کراؤ نا۔ میں چک نمبر 47 ٹھیڑی ہے، جھان خان توں بلانگ کرینداں۔ تو ضلع سارا بھکر ہے۔ تو میں اپݨا یوٹیوب چینل بݨایا ہے، سرائیکی منڈا حسن نواز۔ تو تساں سپورٹ کرݨی ہے، سبسکرائب بھی کرݨا ہے۔ انشاءاللہ اس تے ویڈیو اپلوڈ تھئی ہوئی ہیں، اگر تساں ونڄ کے ݙیکھسو، سرائیکی منڈا حسن نواز لکھسو تو سرچ وچ آ ویسی۔ تو انشاءاللہ سپورٹ کرݨی ہے ساکوں۔ تے وسیم بھائی بھی سپورٹ کرݨی ہے۔ تے دوستو، اساں ہیں نویں نویں، بالکل۔ حالیں سارا اتنا ایکسپیرینس وغیرہ کونی، بس ایویں تھوڑی بہت چھوٹی موٹی ویڈیو بݨیندے رہندے ہیں۔ ساکوں سپورٹ کرو، انشاءاللہ اساں نویاں نویاں ویڈیو ضرور بݨیسوں، اچھی اچھی جگہ دیاں۔ تساں ناں سݨیا ہوسی، ویلا منڈا محمد شہزاد، تو اس ٹائم بڑے عروج تے ہن۔ کافی عروج ہے انہاں دا۔ اوندے ترے بھرا اس ٹائم یوٹیوب تے۔ ایندے ترے یوٹیوبر ہن، ملک رضوان، ملک عمیر تے محمد شہزاد۔ تاں ایویں تساں انہاں کوں سپورٹ کیتا ہے، ساکوں وی ایویں سپورٹ کرݨا ہے۔ تہاݙی سپورٹ دے نال ہی اساں اڳاں ویسوں، او وی تہاݙے بھراواں دی سپورٹ دے نال ہی اڳاں ڳئے او۔ تاں انشاءاللہ اس ٹائم اس دا عروج ہے، پوری دنیا تے ناں ہے۔ غیر ممالک وی اوکوں ڄاݨا ویندا، مطلب او اتنے مشہور تھی چکے ہن۔ اے اللہ پاک انہاں کوں محنت دا صلہ ݙتا، انہاں محنت کیتی، اساں انہاں دی ویڈیو ݙیہدے رہندے ہیں۔ مطلب ہاں، اساں کافی ویڈیو راتی میں چلائی بیٹھا ہاں، گرمی ݙٹھی ہے، مطلب انہاں اپݨی محنت جاری رکھی۔ انشاءاللہ اساں وی محنت جاری رکھسوں تاں انشاءاللہ اساں وی کامیاب تھی ویسوں۔ تاں تہاݙے بھائیاں دی سپورٹ ہوسی تاں انشاءاللہ ضرور کامیاب تھیسوں، جیویں او بھائی کامیاب تھین۔ تاں باقی بھائی وسیم ہوݨاں ہن، تاں انہاں آکھیا بھئی اڄ نال ڄلو تے اساں ݙوہیں یوٹیوبر ہیں تے چلو رل مل کے ویڈیو بݨاؤں۔ ہاں، چلو تھوڑی بہت جیڑھی وسیم بھائی دی بݨدی ویندی ویڈیو تاں اساں آکھیا چلو نال ڄلدے ہیں۔ تاں اے تہاکوں ݙکھایا سے، چلو اساں وزٹ کیتا سے تے انشاءاللہ تساں ساکوں سپورٹ لازمی کرݨا ہے۔ ندیم ساری ڳلاں تے کھلدا بیٹھے۔ ندیم۔ او آہدن بھئی اے جیڑھا نا بھئی ویلے کھڑن تے ابھر تے کھلوتے ہن۔ اے ندیم نے کھلدا بیٹھے۔ پر اے اتھاں ٻہہ تھی، کوئی ڳالھ نہیں کیتی، کوئی رائے نہیں ݙتی بھئی۔ ہاں۔ تیری طبیعت کوں کے، توں ہسپتال ہی رہ کے توں طبیعت خراب کیتی ودیں۔ کے ہے تیری طبیعت کوں؟ ایݙے ݙس تاں کوئی دوائی شوائی ݙیوں۔ تیں نال ڈاکٹر حسن صاحب ودن۔ ہاں، توں ݙسا بھئی تیکوں ہاں، ماشاءاللہ DHMS کیتا ہویا نے۔ ہاں، تیکوں دیسی دوائی وی ݙیسوں تے انگریزی وی ݙیسوں۔ ہاں۔ انگریزی انصر صاحب ݙیسن۔ دیسی کی نہ۔ یعنی اتھاں نہ ویندا توں۔ اتے کدے ویسیں ندیم؟ نہیں، اللہ پاک نہیں، نہیں، اللہ نہ کرے۔ حالے ہم تیرے ماں پیو تیری خوشی ݙیکھݨی ہے۔ ہاں، شادی کرݨ کریندا پئیں۔ شادی، شادی ٻہوں پرے حالے۔ پرے؟ کیوں؟ انشاءاللہ۔ او بھئی کاندھ ہے تاں کونا، اڳوں ڈھاسی تاں وت تیرا نمبر لڳسی۔ ہاں۔ کندھاں شندھاں کونے، الحمدللہ سارے اڳوں۔ او پہلی کندھ توں آپ ہیں؟ میں آپ ہاں پہلی۔ اچھا۔ سکون نال شادی نہ کروں؟ ہاں، سکون نال کرو۔ ٹھیک آہدے پئے۔ نہیں، تھوڑا جلدی کر گھن نا۔ حسن بھائی تاں ماشاءاللہ میرڈ ہن، حسن بھائی شادی کیتی ہوئی ہے۔ بالکل۔ او اپݨی تے ݙسا۔ اساں اس کول پچھوں ہا یار، ساجن بھرا دے مکان سٹارٹ ہن، لیکن ہے کونا، ہسپتال وچ ہے۔ ہاں، اودے مریض آئے کھڑن کافی سارے۔ تے اودے ڈاکٹر صاحب آوݨ۔ کیمرے کول شرم کرے ہا، ٻولے وی نہ، نہ آوے ہا سامݨے۔ نہیں، نہیں، اڳے ہک دفعہ اس اپݨا تعارف وغیرہ کرائے۔ کیونکہ اکثر بندے نے کیمرہ، جیویں ندیم بھائی تھوڑا سائیڈ تھی ڳئے، ابھرے نہیں۔ اساں جے تیکوں نال گھن آئے یار، تھوڑا بہت تاں ٻول پوویں ہا ویڈیو دے وچ۔ کیمرے تے ٻولݨ ہی تھوڑا حسن کش چاہیدی ہے۔ اساں وی اتنا نہ ٻول سڳدے۔ حالانکہ ݙیہدا کوئی نہیں کی پیا، فی الحال لائیو تاں اساں آپ ہی ودے ہیں نا۔ ہاں۔ ہک ٻئے نال ٹردے۔ لیکن اے جیلے اپلوڈ تھیسی تاں وت تاں جیلے کول ویسی۔ ہاں، او ویلے منڈے دا بھرا جیڑھا ہے، رضوان۔ ہاں، ہاں۔ او وی ٻہوں شرمیلا ہئی تے ہݨ تاں او ساراں کوں پچھاں چھوڑی ودا ہے۔ ہاں۔ او مطلب اتنا ٹرین تھیا نا، او بس، او ٹرین تھیا ڳیا یکدم۔ اس بھراواں دیاں ویڈیو ݙیہدے۔ اساں وی انہاں دی ویڈیو تاں ݙیہدے رہندے ہیں، لیکن اوہ ٹرین تاں کونا ہے۔ ہاں۔ بڑا کانفیڈنس ہے یار۔ تے ویڈیو بݨاوݨ نال آندا ہے نا۔ تے ویڈیو انشاءاللہ ݙوجھے دی ولاگ ہووݨا چاہیدا ہر اے ݙیکھو دوستو، اے ریلوے ٹریک ہے بکھر دا۔ اے بکھر توں ویندے ملتان تے بکھر چوں پنڈی۔ یار، میں حسن بھائی کوں آہدا پیاں، میں آکھیا اتھاں تصویر تاں بݨائی نہیں سے، تصویر ہی بݨاوݨی ہے۔ حسن آہدا خیر ہے، کر گھنسوں۔ میں آکھیا اچھا۔ سکرین شاٹ لا گھنسوں۔ ہاں۔ اے اس ٹائم چلدا پیا بھائی گیس پلانٹ۔ ادا گرمیاں دے بڑا شور ہوندا ہے۔ ہاں۔ اے ݙیکھو، اے اتنا وݙا تاں نہیں، لیکن بکھر دے واسطے ٻہوں کافی ہے۔ بکھر دا سارا نظام چلدا پئے اس تے۔ ݙیکھو، پتھراں تے ٹرݨ دا ہور ہی مزہ ہے حسن۔ ہاں حسن؟ ہاں جی۔ پتھراں تے ٹرݨ دا ہور ہی مزہ ہے، میں آکھیا۔ ہاں، تلو جیلے لڳدن نا پیر اچ، واہ واہ مزہ آندا ہے۔ کیڑھی چیز پوندی ہے؟ کوئی سیل وغیرہ یا چارج تھی؟ اے چارجنگ تھیندی حسن بھائی، حسن پچھدے ودن، اے میرے کول ڈی جے آئی اوم دا گمبل ہے پیا۔ تے میں اس نے تہاکوں ݙکھائی ہئی اس وچ ویڈیو وچ حسن۔ ہاں، ہاں۔ اتنی سیٹنگ دا میں تاں نہیں پتہ، تھوڑا ٻہوں ہے پیا۔ لیکن اے مطلب نا تھوڑی فینسی ٹائپ ہے، مطلب بندے کوں تھیندا بھئی یار اتنے مہنگی کیتی ہے تے خراب تاں نہیں ہوندی۔ ہاں، اے نہیں، خراب تاں سوکھی نہیں تھیندی۔ ایہدا چلاوݨ دا تھوڑا ایکسپیرینس ہووے نا بندے کوں، وت ٹھیک ہے۔ ہک منٹ، میں ندیم تے حسن اڳاں نکل ڳئے میرے کول، میں تھوڑی سیٹنگ کرݨ لڳ ڳیا۔ اے ݙیکھو، اے ویندے پئے، میں انہاں کوں آکھیا تھوڑے تہاکوں ایہدا فنکشن ݙکھاواں۔ کتھاں لڳا ودا ہے؟ ادھر ندیم آہدا پئے پاݨی لڳا ودا انہاں دا، کوئی پٹھاݨ شٹھاݨ پاݨی لائی ودن۔ تے اے کیڑھی؟ اے پٹھاݨ۔ ہاں۔ اے ݙیکھو، اس سائیڈ تے۔ اس سائیڈ تے پاݨی لڳا ودا ہے، کݨک شݨک پھری پئی ہے۔ ساݙی سرائیکی زبان وچ گندم کوں کݨک آہدن۔ ہے نا حسن؟ ہاں، یہ یاد ہے اپݨے اس سرائیکی ماحول دا۔ حسن بھائی آہدے پئن کہ میں ہک ولاگ بݨا آیاں اپݨے گاؤں دا، تے میں اڄ یا کل تک اپلوڈ کریساں، کیونکہ ساݙے کول بیسیکلی جیڑھا ہے نیٹ دا وی ٻہوں پرابلم آندا ہے۔ تے نہیں چلدا اتنا۔ ہاں، تو تھوڑی لمبی ویڈیو ہے تو اپلوڈ کرݨ تے ٹائم لڳدا ہے۔ اساں اس ٹائم آ ڳئے ہاسپٹل کولوں۔ 18 یا 19 منٹ دی ویڈیو ہووے تاں اس تے کافی ٹائم لڳ ویندا اپلوڈ تھیندے۔ ارے ہک تاں وال ہی نا جیڑھے نا، جس ٹائم ہوا چلدی پئی ہووے نا۔ وال ہووݨے چاہیدے میݙے یار ملٹی نیشنل۔ ہاں۔ میں سویرے کنگھی ݙے کے آندا تاں اوویں رہندے۔ ہاں، اوویں ہی رہندے۔ ارے ان سلکی وال وسیم، اتھے ہر کتے ہیئر بینڈ لا کے رکھا کرو۔ Hair band? ہاں۔ اے لیساں حسن۔ حسن میں اے تھوڑا جیہاں ایݙو انہاں کوں ݙکھا گھناں ویور کوں۔ اے اردو چ آہدے نے ہیئر بینڈ تے سرائیکی آہدے نے ہار بینڈ۔ ہاں، حسن ہݨ ݙس اے سولر۔ اے سولر دی ویڈیو وی اساں بݨائی، سولر ماشاءاللہ ساݙا چالو ہے ہسپتال دا، چلدا پیا ہے۔ ہاں، وزٹ کرݨ آئے ودے نے کل وی۔ تے بس اس ٹائم اساں ہسپتال پہنچ ڳئے ہیں۔ ریلوے ٹریک دے اُتے اُتے ودے ہیں۔ یوٹیوب تے ہک ٻئی ڳالھ وی نویں ملی ہے ݙیکھݨ کوں، جیڑھا بھئی ہک پئے دیاں لتاں بڑیاں کھچیندن۔ جتنے یوٹیوبر ہن، اساں ویڈیو ݙیہدے رہندے انہاں دی۔ ہݨ اللہ پاک عزت ݙیوݨ والا ہے، اس محمد شہزاد ویلے منڈے کوں اللہ پاک عزت ݙتی ہے، تاں جتنے وی یوٹیوبر ہن پاکستان دے، تقریباً سرائیکی ولاگ جیڑھے بݨیندے تاں او اوندے پچھے لڳے ہوئے ہن۔ او جی انج ہے جی، او انج ہے جی، کوئی ڈی جی خان دے بارے اس کوں ڳالھ کیتی تاں اس دے پچھے لڳے رہن جو کوئی دھمکیاں ݙتیاں نے۔ تاں بس اساں آہدے ہیں بھئی کوئی اس طرح دا کلیش نہ ہووے، بس کہیں قسم دی کہیں دی ذات تے ڳالھ نہ کرو، تاں بس اپݨے ایمانداری نال کم کرو۔ اساں انشاءاللہ سٹارٹ کیتی ودے ہیں، تے اساں تاں امید کریسوں کہ کوئی اس طرح دی کہیں تے اتنا یعنی کہ سخت الفاظ نہ ٻولوں، کیونکہ وت ساکوں اودا سامݨا کرݨا پووے، کیونکہ ریئیکشن تاں تھیندا ہے جی۔ وت ویڈیو جو ݙیہدے پئے، ہر بندہ ݙیہدا ویڈیو۔ تاں ہݨ وت اینڈ کروں ویڈیو دا۔ ہاں دوستو، تو اساں اس ٹائم اپݨی ویڈیو دا اختتام کریندے ہیں۔ ندیم بھائی وی کھڑے۔ ندیم بھائی، کوئی دوستاں نال ڳل شیئر کرݨی ہے تاں کر گھنو۔ اڄ تاں سرائیکی چ ویڈیو بݨیندے ودے ہیں۔ اینڈ توں کریں، میں کراں ویڈیو۔ تاں انشاءاللہ اساں ویڈیو دا اینڈ کریندے ہیں۔ نیکسٹ ویڈیو نال ملسوں انشاءاللہ، اس توں وی اچھی ویڈیو ہوسی۔ تاں وسیم نظر تے حسن نواز، میرا یوٹیوب the channel ہے سرائیکی منڈا حسن نواز۔ ساکوں اجازت ݙیو، انشاءاللہ نیکسٹ ویڈیو ملسوں، تب تک کے لیے اللہ حافظ۔ اللہ حافظ۔